الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ جیسا کہ تساں پتہ، اساں ماشاءاللہ خوبصورت خوبصورت علاقے وچ جانے آں، مختلف علاقے نے وزٹ کری تساں تک خوبصورتی کشمیر نی دسنے پے آں۔ اج اساں پہنچے آں ماشاءاللہ کشمیر نا ایک خوبصورت علاقہ تساں نی خدمت وچ گھنی تے، جیڑا اس نا ضلع آ کوٹلی اچھنا آ۔ کافی سارے دوست آخنے کہ تساں کوٹلی کی کافی زیادہ کور کرنے پے ہو، کیونکہ کوٹلی رقبے نے لحاظ نال سب سوں زیادہ بڑا ضلع آ آزاد کشمیر نے اندر۔ اور اے اساں نے میرپور نے نال وی لگنا آ، اور ادھروں اس سائیڈ اپر بارڈر تے ادھروں کافی اگے تک جانا ہے، جتھے اساں آہستہ آہستہ مختلف علاقے تساں تک آننے پے آں۔ اج اساں پہنچے آں کھوئی رٹہ سوں تقریباً اگے اساں کوئی 15-20 منٹ نا سفر کیتا۔ ایک اگے خوبصورت علاقہ ہے جس کی سیری آخیا جانا ہے۔ سیری نے ایک خوبصورت ڈھوک نے اندر اس وقت موجود ہاں، جس کی چوکی کوٹا آخیا جانا آ۔ ماشاءاللہ خوبصورت اے گراں آ، اس نی خوبصورتی تساں دساں۔ اساں کی اس ویڈیو نی ریکویسٹ کرنے سے اساں نے بھائی USA چوں عمران خان، او اپنے والد صاحب نی ایک خصوصی انہاں نے واسطے ویڈیو بنوائی رہے، کیونکہ کافی ٹائم ہوئی گیا او اپنے دیش وچ نہیں آئی سکے۔ تے او پہلے بندے سے اس گرائیں چوں جڑے 1972 وچ گئے امریکہ۔ اور اس تو بعد انہاں اپنے بھائی عدالت مختار صاحب جنہاں کی اتھا بلایا، پھر انہاں نے والد صاحب اتھا گئے اور 2016 چ انہاں نے والد صاحب اتھا فوت ہوئے، انہاں نے ڈیڈ باڈی اتھا آندیاں نے، جو کہ اتھا ہی انہاں نے اپنے قبرستان وچ دفنائے ہوئے نے۔ او وی تساں دساں، نال تساں کی اج اس علاقے نی پوری ڈرون ویڈیو ہوسی، انشاءاللہ تساں ضرور پسند آسی ہے۔ خوبصورت علاقہ آ اور اس علاقے نی خوبصورتی انشاءاللہ تساں کی اج دسنے آلے آں۔ ویڈیو نے کچھ ڈرون شاٹ انہاں نے اپنے گھراں نے تکو، پھر اس تو بعد اساں نال اتھے نے مقامی چاچا جی ہوسن، انہاں کولوں کچھ گلاں پچھساں۔ اتھے نی دربار ہے اور اتھے مختلف جیہڑیاں چیزاں ہیں، انشاءاللہ تساں کی اج نی اس وچ ویڈیو وچ ملسن۔ نال کنڈیاں دے، نال کنڈیاں دے بھریاں نے راہواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ نال کنڈیاں دے بھریاں نے راہواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ سچ آکھدیاں، سچ آکھدیاں بھیناں تے ماواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ چپ رہندے ہر ویلے اتھے کوٹھیاں دے بوہے۔ چپ رہندے ہر ویلے اتھے کوٹھیاں دے بوہے۔ انہاں اے سیاں توں ٹھنڈی میرے ملخ دی لو اے۔ او ساڈی دھپاں کولوں، ساڈی دھپاں کولوں تتیاں اے چھاواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ اتھے آپے اتے اپنی وی مرضی نہ چلے۔ اتھے آپے اتے اپنی وی مرضی نہ چلے۔ بندہ بہوے وی اشارے تے اشارے اتے کھلے۔ اچھا جی، ساڈے نال چاچا جی موجود ہے، انہاں کولوں اس گراں نے بارے، چوکی کوٹا نے بارے وی پچھی کننے آں کہ اس علاقے نے اندر کیڑیاں کیڑیاں خاص چیزاں ہیاں، کیڑی اتھاں نی کوئی خاص گل ہی یا اتھاں نی کوئی خاص، کسے وی علاقے جاؤ، کوئی نہ کوئی اتھاں نی کوئی خاص چیز ہونی ہے، اس نے بارے پچھی کننے آں۔ باقی ماشاءاللہ گراں خوبصورت آ۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ اچھا، تے تساں اپنے علاقے نے بارے کوئی، چلو، اساں کی تھوڑی انفارمیشن دیو کہ تساں نے علاقے وچ کیڑیاں کیڑیاں چیزاں خاص ہیاں؟ سب تو پہلے تے اساں سیری چوکی کوٹے چ موجود ہیں اس وقت۔ جی، جی۔ ساڑا ایک گراں ہے چوکی کوٹا۔ جی، جی۔ اور تحصیل ساڑی کھوئی رٹہ ہے۔ اچھا۔ اور ساڑے اس آبادی کا بنا بہت مشہور ترین آبادی ہے۔ اچھا۔ اور تقریباً پورے آزاد کشمیر نے مناسبت نال۔ جی، جی۔ ساڑی یہ آبادی ہے جو تحصیل کھوئیریٹہ جڑی ہے، جی، جی۔ بہت خوبصورت آبادی ہے۔ ماشاءاللہ۔ اور ساڑے اس علاقے چ سبزے نا بہت خوبصورت پایا جانا۔ بالکل۔ اس وقت تھوڑی جی سردی شردی ہونی شروع ہوئی گئی ہے، کیونکہ کورے نا، بالکل، موسم بننا پیا۔ جی، جی۔ اس واسطے پتے ہن تقریباً تساں تکیا ہوسی بھائی، درختاں نا کم ہوئی گئے۔ کم ہونے جانے پے۔ جی، جی۔ یہ اتھے تقریباً سردی جڑی ہے، یہ 12ویں مہینے اور 11ویں نے آخر تے، جی، جی۔ تقریباً کافی سردی ہوئی جاسی۔ جی، جی، بالکل۔ تے پتے تقریباً یہ ختم ہوئی جاسن۔ اچھا۔ تے ہن اس وقت جڑا نا ساڑا ایک گندم بیجنے نا ٹائم شروع ہونا ہے۔ جی، جی۔ تقریباً 2-4 دن تک اساں گندم بیجساں۔ ٹھیک ہے۔ تے اس تو پہلے تساں نے مکئی نی فصل تساں راہی سی کوئی نہیں؟ گندم، مکئی فی الحال اساں کٹی ہے۔ جی، جی۔ اور اساں دانے شانے اپنے جڑے نے، وہ تھوڑے بہتے جو بھی ہے، وہ، جی، سنبھالے نا۔ ٹھیک ہے۔ تے ہن گندم نی تیاری کرنے پے آں۔ یہ کھوڑ یا ویسے ایک ہونا نا، ویسے جنگلی بوٹے ہونے؟ نہ، نہیں لگنے کھوڑ جے۔ اچھا۔ ہاں، کھوڑ لگنے، کم پیش لوکاں ایک ایک دو دو درخت جڑے نے اپنے اپنے گھراں چ، اچھا، لائے نے جناب۔ گلہ تیرا کریے، اسی مر نہ جائیے، گلہ تیرا کریے، اسی مر نہ جائیے، ہوویں دور ڈھولا، پچھے مر نہ جائیے، تینوں جے پچھایا، اراں منہ تے لے آ، اراں منہ تے لے آ، گلہ تیرا کریے، اسی مر نہ جائیے، ہوویں دور ڈھولا، پچھے مر نہ جائیے، تینوں جے پچھایا، اراں منہ تے لے آ، اراں منہ تے لے آ، گلہ تیرا کریے۔ یہ نظارے، یہ سب موسم سہانے بعد میں آئے۔ یہ نظارے، یہ سب موسم سہانے بعد میں آئے۔ یہ نظارے، یہ سب موسم سہانے بعد میں آئے۔ وہ پہلے تھے۔ مر کوئی نوں ونجنا، جے تو نہ بلایا، مر کوئی نوں ونجنا۔ مر کوئی نوں ونجنا، جے تو نہ بلایا، تو چھوڑ ویسے، شک مینوں آیا، تو چھوڑ ویسے، شک مینوں آیا، تینوں جے پچھایا، اراں منہ تے لے آ، اراں منہ تے لے آ، گلہ تیرا کریے۔ بیلی دور ہووݨ زندگی دی چس نہیں، بیلی دور ہووݨ۔ بالکل جی، اساں اس علاقے نے کچھ تساں کی نال نال ڈرون شاٹ دسنے پے آں۔ ماشاءاللہ خوبصورت علاقہ آ، آس پاس پہاڑیاں ہی آں اور نیچے اے ماشاءاللہ میدان ہی سمجھی گھنو، بالکل فلیٹ تے نہیں ہے، بہرحال تھوڑا بہت اچیاں نیویاں جگہاں ہی، بہرحال خوبصورت علاقہ آ۔ جیسا کہ درختاں نے حوالے نال گل کیتی سی نے کہ سبزہ کم ہوئی گیا، سردی کافی زیادہ ہی ہے اتھا رات نے ٹائم، تے اس وجہ سوں سبزہ تھوڑا گھٹی گیا۔ اگر اساں 2 یا 3 مہینے پہلے اتھا اچھنے تے فیر کافی زیادہ سبزہ ہویا، یا انشاءاللہ بشرط زندگی اساں نیکسٹ ٹائم آئے ہاں تے تساں کی اس علاقے نی گرینری آلی وی ویڈیو دساں۔ تے باقی ہن اساں تساں کی کچھ مزید اس اگے اس نا جا سیر بازار آ، باقی اس سائیڈ اپر کچھ ہور جیڑے چھوٹے چھوٹے گراں اساں کور کیتے اس ویڈیو نے اندر، تساں کی او دسنے آں۔ اس تو بعد اساں دربار آلے پاسے جساں، جیسا کہ انہاں دسیا، تے دربار پر جلنے آں، پھر دربار تساں کی دسنے آں۔ او سوہنیا، او کڑا بجیا چورو کے، ہائے کولوں لنگھ وینے، او میرا چن مغرور ہو کے، ہائے کولوں لنگھ وینے، او میرا چن مغرور ہو کے۔ او سوہنیا، سنیار اکڑ گینا، مان کریندا ایں، او سدا جوبن نہیں رہنا۔ مان کریندا ایں، او سدا جوبن نہیں رہنا۔ او سوہنیا، تاشاں دیاں دکیاں نی ملنا چھوڑ دتئی، جدوں غرضاں مکیاں نی۔ ملنا چھوڑ دتئی، جدوں غرضاں مکیاں نی۔ او سوہنیا، بتی ٹٹ گئی کاراں دی، نہ او یار رہے، نہ او یاری یاراں دی۔ نہ او یار رہے، نہ او یاری یاراں دی۔ پستے، اک بنی اک کنڈے پستے، تے میں اک نوٹ کتورا۔ اک بنی اک کنڈے پستے، تے میں اک نوٹ کتورا۔ تے در تیرے تے آیا صاحبا، در تیرے تے۔ جی، اساں نے سارے علاقے نا جی۔ اچھا۔ یا کچھ چوکی گھوٹا نے بندیاں نا، کچھ سیری آلیاں نا۔ ٹھیک ہے۔ اس طرح مشترکہ ہے۔ ٹھیک ہے۔ جی۔ تو ماشاءاللہ یہ بڑا خوبصورت تساں بنایا ہوا۔ تے یہ کس طرح، مطلب، سارے بندیاں بنایا تساں ملی کے یا کہ کس طرح اس کی چار دیواری وغیرہ؟ سارے بندیاں نا، لیکن بالخصوص زیادہ تعاون سی جیڑا۔ جی۔ حاجی صادق محمد صاحب مرحوم نا۔ اچھا۔ انہاں زیادہ تعاون ہے اس قبرستان وچ۔ ٹھیک ہے۔ بہت زیادہ، مثلاً چار دیواری، گیٹ وغیرہ یہ۔ ماشاءاللہ۔ سب کچھ انہاں نے اس نے وچ زیادہ کردار ہے جیڑا۔ بالکل جی، ماشاءاللہ جی، اچھی چیز ہے۔ قبر مبارک ہے یہ حاجی صادق محمد صاحب مرحوم نی۔ بالکل جی، اے جناب، انہاں نی قبر ہے، جو کہ 2016 وچ یو ایس اے چ فوت ہوئے سے، تے اس تو بعد انہاں نے بچیاں انہاں کی اپنے دیس وچ آندا اور اتھے انہاں کی دفنایا۔ اساں ہن پہنچے ہیں اتھے اس علاقے نی ماشاءاللہ مسجد وچ۔ اج اتھے 12 ربیع الاول نے حوالے نال میلاد ہے، محفل میلاد ہے۔ دعا تے لیٹ ہے، پر اساں اچرا لگے جیسا میں کیوں نہ تساں کی مسجد دسی جائے۔ ماشاءاللہ باہر سجاوٹ کیتی ہوئی ہے اندر، اساں چلنے آں، تساں کی اندر سوں بھی دسنے آں اور باہر سوں بھی ماشاءاللہ جیڑی خوبصورت لک ہے۔ آئی جاؤ جی۔ لجپال جی دا رکھوالا، لجپال جی دا رکھوالا، اونوں کون مٹاون؟ لجپال جی دا رکھوالا، اونوں کون مٹاون والا؟ ساڈی اس سوہنے نال لگ گئی ہے، ساڈی اس سوہنے نال لگ گئی ہے، جیڑا توڑ نبھاون والا ہے۔ اللہ، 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 اللہ۔ دکھ مک گئے نے، دکھ مک گئے نے سب دنیا دے، خوشیاں دے ویلے آئے نے۔ بن رحمت رب دی دنیا تے آقا تشریف لے آئے نے۔ او آخری بندے تک، او آخری بندے تک دونوں ہتھ چک کے کہنا سارے نے، مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ، مرحبا، مرحبا، آمد مصطفیٰ۔ میلاد واسطے جناب ادھر چاول وغیرہ تیار ہوئی دے، اے تکی سکنے ہو۔ ماشاءاللہ جی۔ ادھر گوشت وغیرہ، بریانی وغیرہ ہوسی، میٹھے چاول ہوسن، مسالے شالے تیار ہے۔ اچھا، ماشاءاللہ، نمکین چاول بھی ہوسن۔ نہیں، نہیں۔ بے شمار نے۔ ترے دیگاں لگیاں ہوئیاں۔ اے ویسے چیزاں بنا دین۔ ہاں، ترے لگیاں ہوئیاں۔ چوتھی وار بہت بنی ہوئی ہے۔ درگاہ دو میٹھیاں، ماڑی گل سنو، اک میٹھی تے دو نمکین۔ ہاں جی دوستو، امید کرنا اج نا اے تساں کی ساڑا پروگرام، اے ویڈیو ضرور پسند آئی ہوسی۔ ماشاءاللہ خوبصورت علاقہ تساں کی دسیا، اور اساں شکریہ ادا کرنے آں اساں نے بھائی عمران اور انہاں نے والد صاحب اور انہاں نے جتنی بھی فیملی، ماشاءاللہ اساں کی اے علاقہ دسیا۔ انہاں نے بنسبت تساں اس علاقے کی تکیا، خوبصورتی تساں اس علاقے نی تکی ہے، اور اس علاقے نے اندر اساں کی ایک چیز ماشاءاللہ جیڑی تکنے ملی ہے، تھوڑی اساں کی ڈفرنٹ لگی ہے، جو کہ اچھی ہے، نیچرل ہے۔ او اے سی کہ اتھے اساں کی کوٹھیاں بہوں کم ہی نظر آئیاں۔ او اس نی وجہ اے ہے کہ اتھے نے جیڑے بندے او زیادہ تر اتھے ہے، اور کچھ جیڑے بندے نا او کچھ سعودیہ، دبئی اور انہاں مختلف ملکاں وچ ہے، مطلب نہ ہونے نے برابر ہے۔ تے ماشاءاللہ خوبصورت گراں، بالکل دیسی کلچر، پرسکون ماحول ہے اتھے نا۔ تے اس طریقے نی انشاءاللہ مزید تساں تک ویڈیو گھنی تے اچھنے رہساں۔ تے جے اج نی ویڈیو اگر تساں پسند آئی، ویڈیو کی ضرور لائک کرو، شیئر کرو اور کمنٹ کری تے نال لازمی دسو۔ اگر مزید تساں اگر ویڈیو تکنے پیو، کوئی اس طریقے نا خوبصورت علاقہ تساں نا وی آیا تے اساں کی دسو، انشاءاللہ تو اس ایہا جے خوبصورت علاقے نی تساں نے وی خوبصورتی انشاءاللہ اساں یوٹیوب نے دنیا وچ آنساں۔ تے نمبر سکرین اپر موجود آ۔ تے ہن کنے اجازت، تے ملنے آں انشاءاللہ اگلی ویڈیو وچ۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد آباد رکھن، دنیا اور آخرت دی تمام تر کامیابیاں دین۔ جتنے وی تساں نے دکھ، درد، تکلیفاں، اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرن۔ ملنے آں اگلی ویڈیو وچ۔ اللہ سوہنے نے حوالے۔